بسم الله والحمد لله صلى الله عليه وسلم محمد وعلى صلى الله عليه وسلم ما أنت وحوي يعني ما أنت جمعة هيد وإيش جلنا يكود يدي واي مركا واحد ربيت حوجا وركي وريد جرو أما جرو رجي سوق تقريبا على ربينا كامل وحكرنا ما هني وحد وين كما ما هنلك وحوي واتهاي ee waxaan la yaabay markaa waa dhageystay rag inta badan ama yani jawga inta badan waa la socday waxa ay gabah baxsadeen laakiin waa inta badan waa la socday markaa waxa markay iga soo baxday xalin ajeeb laha iga soo baxay waxa iga soo baxay waxa uu awalna wax waa ka ogaa ee dadka Soomaalida ah oo qoon la'aan ma hayso عقلي لا أنا ما هيس يعني إس إس قعليسنا لا أنا ما هيس يعني ضد إس له أو إس فهم مايو أو إسو بس إس جعل أو عمارة بالكي عقلي يودي يو بوت سو ميزامين oo waxa la yaabay waxa yiri mid xiri la yiri ajee midkii hadlaaba qaarsada qurqurku ma uga bixisa aha qabanaysan yiri waxa la yaabay marka waxa ragga intaan kulli aqaanay waxa ugu tacliin yara ninka la yiraahdo Sharif Xasan oo marka haddana waxa la yaabay yacni meelaha warka uu ka qabsanayo awalna waa la dhihi jiray ولكن تعلم ما هلا كي وركا ماشوا كقف سدواي قانا جربك ماشوا كعور واي قانين يجري هذا العرب تعبان هذا معناه هاي وجد هذا وركا مواي وانا نينك وجوه انقسنا سيد الرمطة خبرة وهلا هذا مارت يعني واحد بدنا سياسة دكسوجر مركن نين نينك كلا كخطر سنين ما اينان marka dad waxyaalihii hadda loo baahnaana waa sheegeen waana ka hadlay cilal koodiye sheegeen baaki furaheedina waxbay ka sheegay marka waxaan isweydiiyey xaqee wax ka qaldan yiin horta marka hore intaan taag gaari waxaan dhacday waaba waxaan dhageystay maxamed siyaad bare aan waxaan dhageystay khudbadiisa markaasaan ka yaabay oo ka yaabay oo ka yaabay yacni sidoo ninkaasu hadal isugu dubariday oo caqliyada uu isticmaalay iyo sidoo u hadlay aan la yaabay markaasaan waxaan fiiriyey khudbadii aan fiiriyey dadkiina waa fiiriyey marka waan xusuustaa markaasaan waxaa yidhi axsan khudba calaa aswa innaas dadka markaas waa la yaqaan akhluuqiyan iyo maartay caqliyan iyo war waxaanu sidee ku dhici kartaa han yidhi markaasaan haddana isu jawaabo waxaan idhi warku waxa qiimihiisu yeeshaa wuxuu leeyahay mabda'a uu ku salaysan yahay yacni warka qiimihiisu waa mabda'a uu ku salaysan yahay oo ku qiimeysan yahay marka waxaan idhi sababtu waxa weeyaan warka waa la sameeyay hata waxa weeyaan ilaa nimankii waa nimankaas aan ama dhageysan jiray ama akhrin jiray nimankii maaragtay shuuciyiinta ahaa oo Lenin iyo maaragtay ninka la yiraahdo Maltestone iyo ninka la yiraahdo Kikur iyo maaragtay bahalkii muxuu ahaa Kim Il-sung iyo waxaas oo dhan aan dhageysan jiray akhrina jiray waxyaalaha marka qariibka ahi waxa weeyaan yacni ninkaas masalan oo ninka la yiraahdo Lenin oo kale wuxuu ahaa waxaad moodaa daamankiisa in koronto ku xiran tahay moodaa markuu hadlaa waxaa jirtay mid Trotsky la yiraahdo oo isaguna maartay yacni iclaanka maartay sidaas u joogo isagaa wuxuu dhihi jiray anaaba isu bogow dhihi jiray hadalka markuu hadlaa anaaba isla yaabo dhihi jiray oo nin xagga islaamka waxaa jiray maarta Zayd ibn Abihi la yiraahdo oo nin baa wuxuu yiri nin kasta markuu hadalka badiyo
وأبا قابو يروركو إنو كحو معاذو لكن زيد ما هني وحو المرأة اللي مركي أو ورك بديبه واكسي دراعي مركا وحيالها سن مركا نمان كاسن أركي جيرو مركا محام مركا محام مرد إلى أسوأ مبدأ وشوعية أو إله مر رميسي المادة حياة وحأي رميسيهين أو وحو يلي حتى لينين كوحو رانا أنك خلق ملي أخلاق ديوك الله خلق ملي هنا ويلي عندن تيضع هين شو مجيد مركا وحيالها مركا خطر كاهي مركا ووحان واي warku markay iyo baarta iyo is magaciisiga ah waxa ku dhisan yahay weeye oo u dhuranaaya xagee markaa wax ka khaldeeyay iyo wax ka khaldeeyay waligaa waa balayaan ha wax weeyaan wali ba hada ragaan waa ragii soo wada maray inta badan waa ragii maamulka soo maray ama hada jooga subu jeed ilalkii waa sheegayaan هل كذي وشيء يعني حقي وحكي خلدين مركا أنا جي بفكر وروح على حد يسبحه محد لواتضو محيط لواتضو حوي وح كل شيء هنا عصيرة وح كل شيء هنا عصيرة لا بس شيء أو حن أي كل شيء وحدت وحنا هايستا لا بس شيء أو حن أي كل شيء لبا مدنا مبدأ تهي منا دقن تهي أي كحري مدواح ومبدأ أو وحوية ووحن أما علمانية وبيح أما الديمقراطية اللي هو اسكو أجاسم واسكو مالي وجيداني يعني وما حن دين وكشوق الله هين وعي كل يهودي هي الليبرالية يهداد مقاش كل اسكو مالي وصعد وحن دين أي إلهي من أي سيشقق كل هين سمو جهدي آخر من أي سيشقق كل هين مركا ومبدأ حنواي أو فاسقة أو فاجرة أو كافرة أي كل سنة هذا نبغى حويان أصل كنا علماء ذا ولا هذا وحمر لو جور نواش يجي واحد هان فوضو أصل كات أو آخر كفوضو الأرض آخر كفوضو الأرض بينما مارت مدن أو منوركية أي دهان أما بحر كم حي هاد دكتاتورية أي دهان وحيد الشابي دهان ضدك عقليتك ضدك باب إساء يعني عقليتك باب إساء تنفوضي دشا تنفوضي دشا مركا مبدأ مركا كحيران تهي وحساسة وكفري وفسقي وانا فوضواي تدح راسي اللهم اتناف سينكر سكة سنتلية قال لديد وحق قال لنا وحي وكنا لون انا وكنا لون كرت وحبذا واشي سد حاسه كل سنه وحنا الايام لنول بر ايدو او وحو كدغنايا او كدغنايا او كدغنايا ما حلا دي كره دين الا دينته وا وحلو دقمو دين او كدغنايا ايدنا دين واي بمعنى هو ما هو دينته الا وا دقا وحل اعتقاديه لوغنا دقمو اي كين وا سدا ايدي اعتقاديا ايي كدقماي ايدي دهن او كدقن ولي ما نقول وحن إلى هذا فوضى يفسق يا أم باك كرر سنة أنك على إحنا فوضى يفسق يا كرر سنة إيوه قبيل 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 دولة لقول إسحاق يا الله الدون كإله وحلا يا الله قبيلة دولة لقول إسحاق قبيل محوس ميسين قبيل محوس ميسين أسقونا وحويان وهار وا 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 باكي محيهد تير هيرا اسكو سوسودا واجيرتا حاجيرتي قصيابلي قصيابلها ان ارغني واغي مارتي بالكي توغي نغ سو دوشي يا من غالدو دنا نغ سو دوشي ايان قحي يا مشان مشان او بالكي محيهد جوبدا هوسه ايا وحان كو ارغني يعني لبا باكي عيانا كو ارغن لا ياب لبا عيانا كو ارغن مر كميد وحا جرا يراهدا سامغد وحا لو جيدا راد كو بابي انايا بمعنى وا مخاي ميل قمن كوما سوقدو وحو كو سوقدا قاب ان اسلا سوقدنا اهين ودا سوقدنا ميل كا
إسلا صعد وسنجر الله إسلا صعد إسكو اتجاه ما أركيسي وأنا هدي وحوض صعد أو مارته وأمد وجرته أو أركيس إني جوريان لكن هل هل صعد مجو هل هل صعد مجو إيو قالك هلا أو وحلا يام الله قالك هلا أو دولتهم كو أرجع بهال قرآن جوا وين واي ولكن خطر وحويان مركي جوريان وحويان يعني وحويان مع أمضي خضي كسعودا جهوين كورنا وردية صار حتى كر وده هو تجربة عن سمينه إلك حتى قارة وقابس هريرها قارة قابس الواجيش إلى جاء إلى أمضى لما تمشي أسعودي لما تجيش كاس مرة قاعي والدولد والبولد كامل هو ولي جواب ليا مركه ولا هي القبيل ومدان مارت سامه قداها هو كلو وانا ودا سعدان ما لا اس حكومان وودا سعدان وهدوا امد ودا دلتي او مارت استرسنيسا او مارت وحا سيده بدانان اي كشقيان وحا ويان حتى اوديالكودا واقانا وحا ويان منينك يعني درا رهقا بحايا وحويان وماذا يصير لعيان سون الدلاية كواسي الدفاع وأقانا سفعا وأقانا قول هذا الدفاع قول هذا الشرط الدفاع وحين أوي قانين ومدهس لمن مارته الجيش وأهيقان وأهيقان أيها اللي فتوض اسمحوا كمانا إسلام السعودان إيه الله أفرتي مارته مركز استحيشون بدوليس ووحن قانوا جيلي صور عيان ضنوا صور لينا سموجي كوهانو نمركة وحويان كيس كي مركة الاسكوكي ماذا يده سالة دفاعي إنا ينين انت صوق بتاني لها نين كان نين كان دي لها اللود دي لها ما أصلا ما أتوضا ما بجيفتما إنا شرعي هور كيران ما بصورة قالها سموجي دي كيس كم كيس كم مركة قبيل نساس واي سامة قادة واي هذا مبود الجوران خوي بمرو الجوران كورة إسكندرتان لكن إسلام الجوران إسلام مارت أروران إسلام يعني ما راح قارك ما راح كقارك ضن وكيني كرت مرك قلك كلا أيجو حوجاية أي قلك كلا أتجان أما مال عبسي أي جوجان وادع كرت قليل مرك واسهام جرها صو كلوة سمو جيد شرط أم بي دفاعانه خير إنا إسفران وما بطنا. مركي هاد الولاد كلها جروا قاروا. وددنا هاد وحويان بهالكي محي هاد وحوين أتوا هذا كمان. وحوين أتوا هذا كمان. لو ذا شيء أو ولا ليال وحد كل سنتين واسان. مركب مركب محاكس ورجلها وحبك بس ورجلها. وسوت نوام محي قبيلنا وحويان دواساسه وح أو مارت الدولة دفاع ما. واحد دولة يسلم ما واحد دولة أكالمة يما ثم وجهد واحد لبواي ولا يقال معروف واي ثم وجهد إيه ترى نو وفوضى ذا سواي أدين كنا فوضى ذا أمبات كتقاني مثلا فوضى ذا أمبات كتقاني واحد مركز لأن ضدنا أو أمتنا أو مارت يعني فوضى هي فسق هي كافر نمو سال كتنيك تيسيكو نجحايا المرك ضد كيفيري يعني وحان تشيغي ذان حتى قانون كان أشيغي ساه هي الدستور كان أشيغي ساه وحي قانا وحويا أفرتي منا أخر ستي أو مارتي وحكو لتير وحبان كما مولينا أمبا تقانا واركي مارتي محمد مرسل وحويا قضو ومارتي مالكي وحفت سيا واركي ثم وجهتي قلوا بدي واحد يتزي توارون إن هدد مارتي بعلي ونهدد نظم صامرين نواي قلوا بقلوا يا لكن ده كان شعبي قام وحسي يقاني مدك لما أيجي ما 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 أيده يوه قان سمايا ما بيقانين سيوه قان سمايا ما بيقانين أصلا ما نجع الله ما يقانين وحويه أنا ما يقانين إنه وحكب يوم بيقانين أصلا ثم وجد
marka rimay yahay marka waxa weeye waxaan waasaas waan marka markaan u eegno marka hadeed ilaahay subhanahu wa ta'ala xaqiisa ee walaalayaal waxa la yaabay baalkaan hadda aniga lafteed wax baan ka hayaa kastoo laga yaabo in marka kuwan hayay kuwii hore inay yihiin oo maalintay laga yaabo waxaan la yaabay yacni meeshaan waxa weeyaan fiiri xuquuq laba xuquuqooda aada jirta islaamku laba xuquuqooda uu leeyahy labada xuquuqood maxay kala yihiin xaqullah iyo xaqu laadamiyiin xaqullah iyo xaqu laadamiyiin soo mujeedi markaas xaqu laadamiyiin keena haddana waxay usii kala baxdaa xaqu lfardi iyo xaqu lmaaratay annidaam ay kala yihiin غالباً بركة وحو كان حق الله أنا كما هذو أيكنا كما هذو حلنا كما صارنا حقوقنا كما لإلهي سبحانه وتعالى وحن شيء غير فردي كما هالله لكن وحويا نظامك أمد داسو أي اسكو حكم تاهي وحويا إلهي حقكم لها حق إلهي مكو جيرو من اللقا قهضو من اللي اعتباري wax marka loo leeyahay dowla waa cilmaani loo leeyahay waa saan waay wax ka khuseeya ma jirto ilaahay xaqiis wax ka khuseeya male laa towxiid walaa cibaada walaa mucaamila walaa aakhira wax ka khuseeya ma jirto qofka fardigaa di waa gaaro qofka fardigaana xuquuqdiisa lafteeda waxa weeyaan markii uun dembi gala unbaad maaratay aada ka hadashaan maahane yacni xuquuqu lfardi waa xuquuq lfardi maarata waxyaala yaryaro mudaaharaad iyo waxaasay ku jirjir sma jeed marka kiiskaani marka waa saas xuquuq ilaahay meeshaan ma taa maxaa marka halkay maxay ahayd oo xuquuqdan ilaahay maxaa ka ratimaaya marka xuquuqdan ilaahay maxaa ka ratimaya awalan waxa weeyaan dee qofka yacni ilaahay anasagaana abuuray bal fiiri yani ilaahay su u hadla وإذ أعوذ بالله من الشيطان وإذ أخذ ربك من بني آدم من ظهورهم ذريتهم وأشهدهم على أنفسهم ألست بربكم قالوا بلى شهدنا أن تقولوا يوم القيامة إنا كنا عن هذا غافلين ثم جد إلهي كور ما لي مركي إلهي وكقف طيب بلنك بني آدم يعني من بني آدم ذريتهم بس هو مال مركز ذرياته من الواجرت ومركز بلنك كقفت إلهي سبحانه وتعالى مركز وحالي يري وإذا خذ ربكم بني آدم من ذريته وأشهدهم على أنفسهم وأنا إشهادي أيق مارتم شهاده وقد جاي هو قرين على أنفسهم مركز وها قالوا ما هي هذا وحيري هذا خذ ربكم بني ادم من ظهور ذريته واشدهم على انفسهم الست بربكم وربي اني ما هاي قالوا بلى ابدا شهدنا من خاطان كان هاي ها ما هو مرك قدري وعيري ها ان تقولوا يوم القيامه انا كنا عن هذا غافلين وحان محالو سمي وإن أنان دهن ما لنت قيامة إله وحان وركم أنان هينين وإن هذا مرك إسعادان أدهن أصال الله يالي قفكم مرك وامحي وحويان إلهينا واقرنايا حقي حقنا واقرنايا هذا وحا الله قدر أنبياء الله صادر كتاب اللو سودجي نبي الله صادر كتاب اللو سودجي سيسان أرمين شوفنا ها يبين الله لكم ان تضلوا ما كده حلك لك هلا يبين الله لكم ان تضلوا اورا سي انا نقول من الذي كو عدينا مرك وحويان وحا وحنا وهدايه وتن الهي وحنا وضلال وهي وبادي ودمته واي